ماستر جي ماستر اڄ منهنجي هٿان سنڌ ته مو مو سائين روز ٻار ڪم ڪار کان کوتي ڪريو ٽيوشن کوليو ويٺو آهي جي وڃان ٿو اسڪول تي اڄ هي رت مان ته ڳاڙهو ٿو ڪريانس چوان پيو بابا اسان جا ٻار نه پڙهائي نه پڙهائي نه پڙهائي وري مان مڃي ئي ڪونه ٿو. وڏي ٿي بينظير ٿي. شاباش سرا شاباش تون پڙهي ڪري پنهنجي مائٽن جو نالو روشن ڪندين. شاباش ساگر پٽ تنهنجي ان جذبي کي سلام آهي اوهان پڙهي ڪري پنهنجي مائٽن جو نالو. اڙي ٿانو ٻار سڀ اتي پيا آهن تون هتي ويٺي اسڪول ۾ پڙهين. لي ماستر ماستر تو ته معنيٰ ٻارن جو ڏگهڙو ڪڍي ڇڏيو آهي. چاچا توهان کي خبر ڪونهي تعليم جي توهان تعليم حاصل ڪندا تڏهن توهان کي خبر پوندي ته دنيا ڇا آهي. اي دنيا جي مون کي خبر آهي دنيا ڇا آهي. اي يار ٻار گهر جي ڪمن ڪارن کان کوٽي ڪريو ويٺو آهين. هل گهر هلي گهر جو ڪم ڪر. بابا آئون تعليم حاصل ڪري پنهنجي پيرن تي بيهڻ ٿي چاهيان. اي چري اڳي ئي ڪهڙو تون هٿن تي بيٺين اڳي ئي ته تون پيرن تي ته بيٺين. بابا تون نٿو سمجهين علم کان سواء انسان انڌو آ. ها علم کان سواء انسان انڌو آ هي آئون ڏس مون وٽ تعليم ڪونهي، علم ڪونهي، آئون انڌو ڪونهي آهيان. هي ماڻهو ويٺا آهن، هي تون بيٺي آهين، هي ڏس هي ماستر ويٺو آهي، ٽوپي پئي آهي، معنيٰ خار اهڙا ٿو ڏئي ٻارن کي ڪم ڪار کڻي کوتي ڪري ڇڏيائين آهي. آئون سڀ ڪجهه ڏسان پيو، ڀئي علم کان سواء انسان انڌو آهي. تڏهن چاچا هيء به اسان وانگر نياڻي آهي، هيء به اسان وانگر تعليم حاصل ڪندي، تڏهن اسان جهڙي ٿيندي. چاچا تون اسان جي مائٽ جيترو ئي، تنهنجي لاء لکين عزتون، خدا جي واسطي انهن ٻچن کي تعليم پرائڻ ڏي. خدا جي واسطي هي هٿ اٿئي منهنجا، ڇو اچي اسان جي ٻچن جي پويان پيو آهين؟ هي مستقبل جا معمار آهن. هي وڏ هي نياڻي وڏي ٿي ڪري بينظير ٿي سگهي ٿي. جيڪڏهن بينظير تعليم حاصل ڪري پنهنجي ملڪ جو دنيا ۾ نالو روشن ڪيو ته هيء منهنجي ڌيء اسراء به تعليم حاصل ڪري نه فقط پنهنجي ڳوٺ جو پر پنهنجي ملڪ جو نالو روشن ڪندي چاچا خدا جي واسطي هنن کي تعليم حاصل ڪرڻ ڏي. ها انهي کي تعليم حاصل ڪرڻ ڏيان باقي ته گهر جا ڪم وري ٻڌايان ڏي وري هو وري ڪندو هي هي ڇوڪريون اسان جون ويچاريون وڃن ٻنين مان گاهه باهه ڪري اچي ڏين مال کي تڏهن مال کير ڏي ان کير مان اسين مکڻ لسيون سنڌي گيهه سڀ ٺاهي کايون پوء اهي وري اسين ڪٿان آڻينداسين؟ اي ڇوري هل گهر هل. بابا توکي ڪيئن سمجهايان علم انسان جي ٽي اک آهي. علم انسان جي ٽي اک ڪيئن ته آهي ڀلا؟ هر انسان جون اکيون صرف ٻه آهن. هي ڏس هڪڙي ٻه. انسان جون ٻه اکيون هونديون آهن. هل ڇڏ ڇڏ هل گهر هل کڻ ڪتاب. دادا توهان توهان جا مائٽ نه توهان جا دشمن آهيو ڇو پيا پنهنجي نياڻي کي تعليم کان محروم ڪريو توهان کي تعليم حاصل ڪرايو ڇا نياڻيون ڪم ڪار لاء پيدا ٿيون. اي تون ويهه ري ويهه تون ماٺ ڪري ويهه اي پهريون ڪتاب صرف اوهان ڇوڪرين جي هٿن ۾ ٿيندا آهن هي ڇوڪرين جي هٿن ۾ ڪونه ٿيندا آهن هل چري هل گهر هل. بابا نه بابا ائين نه ڪريو. نه هل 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 هلي گهر جو ڪم ڪر هل. مال جا گاهه ٻاهه ٿانو ٻارا سڀ اتي پيا آهن هيء ويٺي پڙهي. ماستر اڄ ڏينهن کان ٿي اسان جي ٻارن کي وري هتي اسڪول تي گهرايو وڃي نه ته پوء مون کي سڃاڻندو هي ڪنواري ڏسي هيء هينئر اڃا پراڻي آهي پوء نئين وٺي. يا الله هنن والدين کي هدايت ڏي. هي ڪهڙا والدين آهن جيڪي پنهنجي اولاد جي پويان پيا آهن پنهنجي اولاد کي اونداهي طرف ڌڪين پيا تعليم جهڙي روشني کان محروم پيا ڪن اي خدايا اسان جي ماڻهن کي هدايت ڏي هو پنهنجي پٽن کي پنهنجي نياڻين کي تعليم جهڙي زيور سان مالا مال ڪن تاڪه اسان جا اسان جون نياڻيون اسان جا پٽ ڊاڪٽر انجنيئر ٿي ڪري نه فقط پنهنجي ڳوٺ جو نالو روشن ڪن پر پنهنجي ملڪ جو نالو روشن ڪن پنهنجي مائٽن جو نالو روشن ڪن هنن علائقن جو نالو روشن ڪن اي خدا انهن کي هدايت ڏي ته اهي پنهنجي نياڻين کي پنهنجي اولاد کي تعليم جهڙي زيور سان سرشار ڪن.